ناظرين السلام عليڪم يا علي مدد ناظرين اڄ وري اسين ٻئي هڪ مسڪين الهلو فقير غلام ابتدادي سان گڏ هون ته اڄ ان جي زندگي جي باري ۾ ۽ ڪيئن ان جو وقت گذري ٿو ان جي باري ۾ ڪجهه پڇنداسين اچو ته گڏجي ٻڌون دادا غلام ڇا حال آ خوش چاڪ سائين چڱو ڀلو. خير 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 دعايون آهن توهان جون توهان ٻڌايو خير آ. الحمدلله ڪو ڪٿي آهين اڄ ڪلهه. سائين پنهنجي ڳوٺ ۾ ئي آهيون بارشون هلن پيون جي جي. غريب آهيون گذارڙو ڪندا ٿا وتون سائين هي جيڪو پاڻي جو سلسلو آ اهو ٿورڙو گهٽ ٿئي ته اڃا بهترين آ ڀلا ٻي مٿيان اهي. ٻيو هڪڙو توکان سوال ڪنداسين ته ڀلا هاڻي تون پاڻي هجي پهرين هجي ڳالهه ها ها. ته تون جيڪو آهي سو ڪم ڪار ڪرين پيو ٿو انهي سان تنهنجو گذر سفر ٿي ٿو وڃي يا شڪر تنهنجون الله. ضرورتون تنهنجون اڃا کٽل آهن جيڪي پوريون نٿيون ٿي سگهن. شڪر الحمدلله سائين روز نئين سج نئين روزي گذارڙو سٺو ٿي ٿو وڃي پنهنجو وري نموني سان وري صبح جو نئين سج نئين روزڙي نمونڙو صحيح ٺهي ٿو وڃي سائين ٻيو شڪر آ. هڪڙو ننڍڙو عرض توهان پاڻ ۾ ڀائر گهڻا آهو؟ سائين پنج آهيون. پنج. پنجن جا نالا ٻڌايو. سائين گلشير، رفيق، وزير، جاويد، سائين غلام. غلام. توهان پاڻ. پاڻ اسان سائين. ۽ ٻي ڳالهه ته توهان جو گهر جو وڏو ڪير آ؟ تون ئي سڀني ۾ وڏو يا توکان وڏو ڪير سائين آهي؟ وڏا ٻيا آهن منهنجا. ها تون ڪائين نمبر تي آهين؟ مان سائين ٽئين نمبر تي آهيان. ٽئين نمبر. ها جي سائين. ٻيا ڀلا ڀائر تنهنجو ڪهڙو ڪم ڪار ڪن؟ سائين اهو ئي گذارڙو ٿا ڪيون پن تي گذارڙو آ پنون ٿا هڪڙو فقير پينڻ واري جا پٽ آهيون جي جي. گذارو اهو ئي پنڻ تي آ ٻيو هاڻي اسان وٽ ڪا اهڙي پراپرٽي به ڪانهي ڪو هڪڙو ٻارو آ يا جريب آ هڪڙو جي جي. اهو به ڪونهي باقي جيڪو گهر جا نشان آهن اهي ئي آهن سائين ٻيو ڀلا ان جيڪي گذري وئي ٻوڏ 2022 واري ان ۾ هر ماڻهو جو نقصان ٿيو توهان جو به ٿيو ها پر سائين. هاڻي گورنمينٽ جي طرفان يا آس پاس ۾ جيڪي پڙوسي آهن انهن جي طرفان يا مٽ مائٽن جي طرفان توهان جي ڪا مدد ڪئي وئي نه؟ سائين گنج ٿي وئي مدد سٺي ٿي وئي گهر ملي ويا آهن هينئر پڪا گهر آهن شڪر الحمدلله. آخر وري نلڪن جو به چونداسين نلڪو جو هڻائي ڏيندا اتي گهر جو گهر ۾ ته پوء ته اڃا ڪٿي گهر ۾ ٺهيا آهن نلڪا آهن ٺهيل آهن اهي به اسان جي گهر ۾ ئي آهن پر جيئن هاڻي جٿي جوهي ۾ ٿيو آهي اسان جي ئي گهر ۾ پڪو جاڳيو پڪي شيء هر شيء باقي بقايا هتي وري هتي اڃا نلڪو ڪونه لڳو آ هتي پڪيون جايون مليون آهن سائين باقي نلڪي جي ڳالهه آ هتي نلڪو به لڳل آ وي وي آء پي ڪم لڳو پيو آ شڪر الحمدلله. هينئر ناظرين به توهان کي جيڪي به دوست ڏسن پيا ٿا بسم ڀلا الله انهن دوستن الرحمٰن جي لاء ڪو محبت ڀريو ڪو پيغام. سائين پيغام اهو ئي آ مدد ڪندا اسان جي ته ڏاڍو سٺو لڳندو هي جيڪو مٿيون به ڪم هلي پيو مينهن وارو به اهو به شڪر آ هڪڙو مينهن ڀلي هجي رحمت وارو هجي سائين جي اگر منهنجي هي اطلاع مٿي تائين وڃي ٿي ته مهرباني ڪري اهو ڪم ڪندا ته اڃا بهترين ٿي ويندو. ٻي ڳالهه هڪ جي سائين. ٻي ڳالهه ڪٽيون ٿا هاڻي ڪچهري تو سان گهڻي ٿي وئي هاڻي هڪڙو ڪلام ٿي وڃي جيڪي ناظرين توهان کي ڏسن ٿا جيڪي ڏسندڙ آهن انهن جي دل خوش ٿئي ٿي. ها سائين بلڪل ياد ڪيون ٿورو ياد اچي. ياد ڪري وٺ نه هاڻي سنگت تنهنجي ها انتظار ۾. سائين ٻڌايون پيا. اسان جهڙو ٻيو ماڻهو نه ملندئي اسان جهڙو ٻيو ماڻهو نه ملندئي اها چريا توکي ڀل آهي ڳول ڀلي توکي موڪل آهي ڳول ڀلي توکي موڪل آهي اسان جهڙو ٻيو ماڻهو نه ملندئي اسان جهڙو ٻيو ماڻهو نه ملندئي اها چريا توکي ڀل آهي ٻول ڀلي توکي موڪل آهي ٻول ڀلي توکي موڪل آهي. واھ سائين واھ فقير جيڪو ٻول ٻڌايو مرحوم فوزيان سومري جو ڪلام ته آخري ڪلام ٻڌايو. واھ جو ڪلام ٻڌايو ائين نه سائين. واھ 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 واھ.